سنڌ آنلائن ٽي وي ۾ ڀليڪار، آئون آهيان مومل پنهور، شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين P P chairman Bilawal Bhutto Zardari جي اڳواڻي ۾ نيازي سرڪار جو تختو اونڌو ڪرڻ لاء مزار قائد کان شروع ٿيل عوامي لانگ مارچ جو قافلو ٺٽو ۽ سجاول پهتو، جتي پي پي جي هزارين ڪارڪنن ۽ شهرين گلن جي ورکا ڪري لانگ مارچ جو شاندار آڌار ڀاء ڪيو. سنڌ آنلائن ٽي وي جي بيورو چيف دريا خان خشڪ جي خبر موجب سجاول جي رپورٽر سلطان فاروقي موجب ان موقعي تي سجاول پبلڪ پارڪ اڳيان عوامي جلسي کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري چيو. انشاء الله تعالي آپ هماري ساٿ دين گي آپ هماري ساٿ دين گي اور هم وو پاڪستان بنائين گي جس ڪا خواب ڀٽو شهيد ني ديکا ٿا. جو شهيد محترمه بينظير ڀٽو ڪي منشور اور نظريه ڪي مطابق چلي، جهان هر پاڪستاني ڪو اپنا حق ملي، هر شهري ڪو اپنا حق ملي، هر صوبه ڪو اپنا حق ملي، ڪوئي آپ ڪا پاني نهين چوري ڪر سڪي، ڪوئي آپ ڪا گيس ڪا چوري نهين ڪر سڪي، آپ اپنا وسائل ڪا مالڪي ڀي ڪرين گي، اپنا قسمت ڪي ڀي فيصلي لين گي، انشاء الله تعالي پاڪستان پيپلز پارٽي وہ واحد جماعت هي جس ني ماضي مين ڀي آپ ڪي خدمت ڪي هي اور آني والي ڪل مين ڀي آپ ڪي خدمت ڪري گي. چيو ته عوامي لانگ مارچ اسلام آباد پهچي سليڪٽيڊ وزيراعظم کي گهر ڀيڙو ڪندو، شديد مهانگائي ملڪ جي عوام کي تباهه ڪري ڇڏيو آهي، رياست مدينه ۽ تبديلي جا نعرا هڻندڙن جي پت وائکي ٿي وئي آهي، ملڪ جا ڪروڙين ماڻهو نيازي سرڪار جي بدترين، ناڪام ۽ نااهل حڪومت کان بيزار ٿي چڪا آهن. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.